Coucou les filles, j'espère que vous allez bien. Je vous reviens à pour une vidéo pas qui mal les autres vidéos les مدارين نديرهم لكم. Cette fois-ci on va pas parler de make-up, on va pas parler de tuto maquillage, ماشي راح نهضروا على الفولار، mais راح نهضروا على mon expérience مع ياسر. Donc tout d'abord c'est quoi Yasser? Yasser c'est une application par laquelle il y a un chauffeur حتى لداركم ولا البلاصه اللي راكم حابين. Donc في l'application après نوريلكم. Donc dès que تدخلوا تجيكم la localisation تما وين راكم نتوما. يجي لكم لتما باش يلفتكم هذيك البلاصه وحده اخرى راكم حابين تروحوا ليها à des prix raisonnables je dirais, et franchement c'est les prix هادوش عجبني. c'est pour ça que j'ai choisi Yasser pour هذه la raison et pour حاجه واحده اخرى راح نقولها لكم. علاش؟ parce que c'est une application qui est 100% algérienne. quand je dis 100% algérienne ماشي تشرات شراوها من هيك وجاوا يخدموا بها لهنا. non, c'est-à-dire que des jeunes algériens, d'ailleurs انا رحت لهم و j'ai vu comment qu'ils bossent والله franchement ça fait plaisir de voir des jeunes algériens, de jeunes cervelles algériennes اللي يخدموا مصباح العشيه على une application. donc هما ils l'ont créé وهما يديروا في le développement ديالها. donc de jour en jour كاين des options جدد، كاين حاجات جدد لم يوجدوا فيهم. et d'après mon expérience je trouve déjà que حاجه vraiment كبيره surtout كتسمعوا بلي خدمت لهنا. donc c'est vraiment حاجه ميدين بلادي. donc دوكا passons les avantages تاع ياسر. donc هضرنا على le prix. par la suite نزيدو نهضروا على la réservation تاع le trajet. نعطيكم un exemple. زعما لو لوندومان عندي شغل صباح ولازم فريمون نكون في الوقت وهذاك شغل فريمون صباح بكري. donc واش ندير؟ جابيل ياسر نعيط لهم باغ تليفون جو ريزيرف بور لو لوندومان وغدوه من داك يبعثوا لي ان شوفور فلور اللي قلتها انايا يجي يرفدني باش يديني ونلحق في الوقت. فوالا هاد الحاجات تقدروا ديروها. on peut réserver un trajet. كاين حاجات واحد اخرين ثاني باغ اكزومبل on est des étudiantes وخرجنا وما لقيناش الكوس. et هاد العفسات صرا بزاف. دونك عندكم الشتاء surtout دوكا رانا في الشتاء الكوس ما كانش ما تلقاوش لي تاكسي الدنيا فارغه ولوني نقعدوا برا. on peut faire appel لياسر يجينا ان شوفور ونقولوا زعما تحلنا 400 دينار. دونك حنا نركبوا 3 في زعما اوني 3 نسكنوا هذوك 3 نقولوا سوا ديزون نسكنوا في القبه. دونك اون غرو نركبوا بين 3 ونقسموا هذيك اون اديسيون هذوك لي 400 دينار علينا حنا لي 3. دونك يستقابلنا موان شير ونلحقوا في الوقت. فوالا دوكا on va passer لكيفاش نستعملوا l'application ياسر. دونك l'application نلقاوها disponible gratuitement في Play Store ونلقاوها ثاني disponible في الاب ستور gratuitement كاين. دونك دوكا انا كنت صباح كي درت ليكسبيريونس ديالي كنت درت enregistrement d'écran باش نوريلكم كيفاش ندخلوا في l'application كيفاش on prend un chauffeur و فوالا كيفاش باش يجي لنا. donc tout d'abord هنايا كنت دخلت l'application ياسر. donc بسهوله وامان. الحاجه الاولى تخرج لكم وين راكم نتوما donc la localisation ديالكم. par la suite من تحت تروحوا تكتبوا لوين راكم حابين تروحوا. donc كيما هنايا صباح انا كنت حابه نروح للحانوت كنت حابه نروح لبير خادم et là j'avais cliqué بير خادم. voilà يدير لي l'itinéraire c'est-à-dire وين راني انا كنت في لي سورس باش نروح لبير خادم. juste en bas يكتب لي estimation du prix ويخرج لكم par la suite c'est-à-dire تخرج لكم l'estimation du tarif ou le temps estimatif du voyage. donc هنا c'était 200 dinars ou 5 minutes. après ماشي donc après ça dépend de l'embouteillage, sachant que Yasser il calcule le tarif selon la distance ou selon la circulation. Il y a des embouteillages ou des magages. Voilà. Après, il lancé les chauffeurs des Kainen. En fait, comment ça marche? C'est que Yasser a plus de 1000 chauffeurs. Un peu partout. À la BH, le chauffeur il حقلكم rapidement parce que كاينين un peu partout. Donc كيما لهنايا يلحقني انا لحقوني زوج. alors au début كنت صباح
كنت مازال جاي با كنت مازال ما وشتش روحي تو سا جي لونسي ومن بعد قلت واش درت دونك سييت عيطت لي لو مسيو اي بان لافونتاج دوك نوريكم سي كو لو شوفور يقدر يعيط لكم وتقدروا تعيطوا لو شوفور بور كونفيرمي اون سي جامي غلطتوا ولا اون سي جامي vous voulez confirmer ولا vous êtes en retard تحوسوا تعرفوا اسكو راح يلحق قريب مازال فوالا دونك كيما لهنا ويحوس على لي شوفور خرج لي لو بلو بروش دونك اون غرو يخرج لكم اللي يكون قريب ليكم هنا سي يكتب لكم لو نون اي برينون تاع لو شوفور يكتب لكم من تحت لو فييكول ديالو ويدير لكم لا بلاك ديماتريكولاسيون وعلى لا دروات كيما رانا نشوفوا كاين لو تليفون هذاك اللي تقدروا تعيطوا له به دونك انا اون فوا كو لحقاتو لا دوموند كي لا اكسبتي دونك اون فوا كي لا اكسبت يقول لكم لي لو شوفور ايت اون روت دونك لو شوفور ديمارا وراه جاي لعندكم